درد ڀڙڪي ٻيهر دکي ته ڇا ڪجي. درد ڀڙڪي ٻيهر دکي ته ڇا ڪجي. ڪير تنهنجو پڇي ته ڇا چئجي. شهر نوآباد کان ڪاشف علي سومرو هي سٽون لکي ٿو. جڏهن به آئون اداس ٿيندو آهيان. ها جڏهن به آئون اداس ٿيندو آهيان ته ماڻهن کان پري، ڳوٺن کان پري ڪنهن وڻ جي ڀر وٺندو آهيان، جتي چند پکي به هوندا آهن. پکين جا سريلا سر، انهن سان گڏ صادق فقير جو آواز ۽ شيخ اياز جي شاعري. پوء ڄڻ نانگ کي مرلي ملي پوي. پوء مون سان گڏ منهنجا درد، منهنجون مايوسيون مون سان گڏجي نانگ ٿي نچندا آهن. ها! منهنجا درد، منهنجون مايوسيون مون سان گڏجي نانگ ٿي نچندا آهن. ڪنهن به ڄاتو ڪين ڪين.